اسد لانو کعبہ بنا لیا وچ پیر علی نو وسا لیا بہت مہربانی والیاں دنیا ہوان حیاتیاں ہوان علی وسدہ رکھے اے ہاتھ سلامت ہوئے جڑے ہاتھ کھڑے ہوئے 14 دا زوارا بیت اللہ دا حاجیاں حسین بادشاہ دا مدا خانہ دعا دا مہمانہ دعا کر کے پیادہ ہے ہاتھ امام رضا دی ذری نال مسوئیں اسد لانو کعبہ بنا لیا اسد لانو کعبہ بنا لیا اسد لانو کعبہ بنا لیا وچ پیر علی نو وسا لیا بسم اللہ سیدی نہ رویں اسد لانو کعبہ بنا لیا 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 وچ پیر علی نو وسا لیا لڑ لگیاں سچیاں سیدہ دے لڑ لگیاں سچیاں سیدہ دے کمیلیاں تو دامن چھڑا لے بہت مہربانی اللہ دی تلاش اچ لوگ لگ گئے توجہ ہے اللہ جانے اس شے دی تلاش کر دیں جس دا ملنا ناممکن ہوئے دیکھو میدر مثلا پاک رسول جیڑی گل زبانی دسیے وکھائی نہیں اس نو تلاش کیتا نے جیڑی وکھائی نے چھوڑ دیتی نے مثلا اللہ بادشاہ زبانی دسائے جو جنت ملسی جنت دی تلاش کی تھی نے جنت دے پیچھے وکھائی نہیں جنت دے پیچھے دوڑیں دیکھو میدر جیڑی شے پریکٹیکل کر کے وکھائیے علی بادشاہ دا بازو چاہ کے اتنا بلند کیتا سفید بغلہ نظر آئیاں اللہ جانے اتھے نسیان دی مرض کیوں ہو گئی اللہ نو ملن واسطے 6 مہینے دے سفر فٹ پاتھاں تراتاں وڈے برادہ چولا چھوٹے برادی شلوار آتنو میں دساں کائیں جاتے ونجیے رب مل دے پوری توجہ اللہ نو تلاش کر دا ودے تادہ کڑگل پیاں جیڑا دھرتے اندر جیڑا جیڑا رب نو ملنا چاہتا ہے کھڑے جا بولا بھائی توڑیاں دے دیا میں دھرتی اندر جیڑا جیڑا رب نو ملنا چاہتا ہے دھرتے اندر جیڑا جیڑا رب نو ملنا چاہتا ہے جیڑا پوچھتا ہے ہر کسے تو اللہ کت پیارا نہ ہے جیڑا پوچھتا ہے ہر کسے تو اللہ کت پیارا نہ ہے
پتہ خدا دا لال ہے ہائے بات پتہ لاڑے ماں بسم اللہ بات پتہ چڑھا سینا جی بسم جی بسم ہائے داری جالی والی دھرتی اندر جیڑا جیڑا رب نو ملنا چاہتا ہے دھرتی اندر جیڑا جیڑا رب نو ملنا چاہتا ہے جیڑا پوچھتا ہے ہر کسے تو اللہ کت پیار آندا ہے جیڑا پوچھتا ہے ہر کسے تو اللہ کت پیار آندا ہے یار لے ونجائے کربلا یار لے ونجائے کربلا ایسا پتہ خدا دا لال ہے علی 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 بابا اللہ بس بات چاہتے بسم اللہ پتہ بسم اللہ بس سیریز کرے ہوئے علی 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 دھرتی اندر جیڑا جیڑا رب نو ملنا چاہتا ہے دھرتی اندر جیڑا جیڑا رب نو ملنا چاہتا ہے دھرتی اندر جیڑا جیڑا رب نو ملنا چاہتا ہے جیڑا پوچھتا ہے ہر کسے تو اللہ کت پیار آندا ہے جیڑا پوچھتا ہے ہر کسے تو اللہ کت پیار آندا ہے یار لے ونجائے کربلا یار لے ونجائے کربلا ایسا پتہ خدا دا لال ہے بولو علی حق علی حق علی حق علی حق علی حق علی حق سارے بولو اچھا پھر آگ دینا دھرتی اندر جیڑا جیڑا رب نو ملنا چاہتا ہے دھرتی اندر جیڑا جیڑا رب نو ملنا چاہتا ہے جیڑا پوچھتا ہے ہر کسے تو اللہ کت پیار آندا ہے جیڑا پوچھتا ہے ہر کسے تو اللہ کت پیار آندا ہے یار لے ونجائے کربلا یار لے ونجائے کربلا ایسا پتہ خدا دا لال ہے اچھا باسلی شاد ہے جے 4 دفعہ پڑھائی 5 دفعہ پورا چکارتے وقت چاہت تو آڈا پروگرام ہی ہے بھائی اللہ خانجا اچھا مل یا علی دھرتی لعنت زندگی ہوئی اللہ تیری نیاز اللہ تیری نیازاں تیرے مرحومہ دے نام اعمال درج فرماویں پوری توجہ دھرتی اندر جیڑا جیڑا رب نو ملنا چاہتا ہے
ले वञाए करबला यार ले वञाए करबला असां पता खुदा दा लाले कसीदा ओ चंगा होंदा है जंदा अगले शेर तू अगला शेर बुलंद होवे इस तू वड्डा शेर ही च पढ़ा बाबा जी दुआ करनी अली रजा दी जिंदगी होवी नसीब होवी बद नजरा तू महफूज रवे सफर बेखतर होवन मैं जनाब नू अगला शेर इस तू वद नहीं सुनावे लगा इतराज होंदा है जो शिया दे मनन दा होर तरीका है साडा होर तवज्जो है तो तोड़ा केड़ा तरीका है सहाबा नु मंदे शिया नहीं मंदे अल्लाह दी कसम चा के प्यादा सुपर पावर अल्लाह अल्लाह दे बाद अल्लाह दे नबी नबी दे बाद नबी दा वसी ते सहाबा नु जिवें असा मंदे आई ते जुरत नहीं तेरी तेरा इदराक ही नहीं तेरे ज़र्फ दा इतना कद ही नहीं जे तू ही मान लवे तवज्जो है भाई देखो मैं धेर अलामा गुलाम अकबर साकी साहब तशरीफ फरमा हैं इन्हां दी मौजूदगी मैं कायनात दी कीमत दा शेर पढ़न लगा जिवें सहाबा नु असा मंदिया ए मिंबर रसूल स्पीकर हुसैन बादशाह दा घरे सामने सरकार दा आलम है मैं कसम चा के दसना चाहना सहाबा नु मंदे आए तवज्जो है हर मसले दा हल आखिर च सौं ते जे मैं सौं चा के दसा ते तू मान लवे पूरी तवज्जो आदा कर गल बयान सौं अली दी साडा ईमान उते कुरान ते काबा दे सिर नहीं हिलावना छोटा जब छोटी जुबान नाल बोलने छिटाकी दी जुबान नाल बोलने सिर नहीं हिलावना पूरी तवज्जो जेड़ा बोल सकी ओ बोले जेड़ा ना बोल सकी उसनु अमल पे दसना जनाब मीसा में तमार तू जुबान उधारी मांग बवे चाओ अली